اي راڻا. ها. اي منهنجي ڳالهه ته سڻ. تنهنجي ڳالهه ته مان سڻان ٿو پر مون کي ڳالهه هاڻي ياد اچي وئي. فون تي ڳالهائي وٺان سارنگ سان پوء توسان ڳالهايان ٿو. اي چڱو جيسين آئون توهه جي لاء چانهه ڪاڙهي اچان. ٺيڪ آ جيسين تون چانهه ڪاڙهي ته آئون هن سان ڳالهايان ته سهي آهي ڪٿي. هلو ها راڻا خان. سارنگ يار ڪٿي آهين؟ نه فون نه نياپو نه پيغام آهين ڪٿي؟ ڪهڙي جهان ۾؟ ها مان ٺيڪ آهيان پر جٿي مصروف هيس اها ڳالهه ٻڌائيندومانء ته تون اعتبار نه ڪندين. يار ڇا مطلب؟ جيڪڏهن مان چوان ته چنيسر خان جو ضمير جاڳي پيو آهي ته پوء؟ چوين ڇا ٿو سارنگ؟ هوش ۾ ته آهين؟ راڻا خان مان بلڪل هوش حواس ۾ ٿو ٻڌايانء. بلڪه هاڻي ته چنيسر کي به هوش اچي ويو آهي. سارنگ، يار مشڪري ڪرڻ جي ڪهڙي ضرورت آ؟ ڇو ٿو مذاق ڪرين؟ مان مذاق نه ٿو ڪيان راڻا خان، سچ پيو ٻڌايانء. تون بس اهو سمجهه ته چنيسر خان موت جي منهن مان بچي پنهنجي هار مڃي چڪو آهي. يار سارنگ، ڳالهه ٻڌ. جيڪو ڪجهه تون ڳالهائين پيو نه ته تنهنجي ڳالهه مون کي سمجهه ۾ ڪونه ٿي اچي. توکي ڳالهه سمجهه ۾ اچي ويندي، جڏهن تون پاڻ ڏسندين. مان ته توکي ڳالهه ٻڌائي پنهنجو فرض پورو ڪري ڇڏيو. ڪهڙو فرض؟ ڪهڙو فرض؟ چئين ڇا ٿو؟ چنيسر جي نوڪر رمو مون سان سڄو حوال ڏنو. ان ڪري ئي توکي ٻڌايان پيو. اڇا، هم. پوء؟ مون سوچيو هو ته چنيسر خان اسان جي لاء ڪجهه به ناهي سوچيو. پر انسان ته انسان جي ڪم اچڻ جي لاء پيدا ٿيو آهي نه. ان انسانيت جي جذبي جي ڪري مون پنهنجو فرض پورو ڪيو آهي. اهو فرض جيڪو الله سائين هر انسان تي رکيو آهي. واهه سارنگ واهه، تو ته واهه جو ڪري ڏيکاريو. چڱو ٿيو يار چڱو ٿيو، تو معاف ته ڪيس نه. هل وري اها ڪچهري روبرو ڪنداسين. سمورا حال احوال تفصيل سان ڏيندومانء. ٺيڪ آ، الله حافظ. سڃاڻائين ٿو ٻمونهين بلا سڃاڻائين ٿو. هڪڙي ڳالهه منهنجي غور سان سڻ، تنهنجي ڪا به چال ڪامياب ٿيڻ هي راڻو خان ڪونه ڏيندو. نه راڻيا نه، مون کي غلط نه سمجهه. او چنيسرڙا، چنيسرڙا ٺوڙها، تون پهرين ڪڏهن صحيح هئين؟ ٽيڙو جو ٽيڙو آهين، سمجهين ٿو نه؟ ٽيڙو جو ٽيڙو آهين ۽ اهو هن وانگر ٽيڙو ئي رهندين. نه راڻا نه، مون کي غلط نه سمجهه. آئون ميڙ وٺي سڀني راڄين کان معافي وٺڻ اچان ٿو. جيڪا به سزا مون کي ڏيندا، جيڪا به سزا ڏيندا، مون کي منظور آهي. اڙي تون اچ ته سهين چنيسرا، او ڊٻ جا ڪوئا، ٺڙا، تون بنگلي مون ٻاهر نڪري ته اچ ميدان تي. هي راڻو خان هميشه جيان مڙس ٿي ميدان تي لهندو آ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.